أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسول محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىنايىتى بىلەن بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئەمر ۋە ئىرادەت ئارىسىدىكى پەرق دېگەن مۇشۇ ماۋزۇدا دەرس قىلىمىز، ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ بۇنىڭدا، الفرق بين الأمر والإرادة. ئەمر بىلەن ئىرادە ئارىسىدىكى پەرق. ئىككىسىنىڭ پەرقى نېمە دەيدۇ-دە. دېسە، الأمر طلب الفعل. ئەمرنىڭ ئۆزى بىر ئىشنى تەلەپ قىلغانلىق، مانا قىل دېگەندەك. قىلىش شۇ مىنۇتتىن باشلاپ تەلەپ قىلىندى، مانا شۇ قىل دېگەنلىكنىڭ ئۆزى مۇشۇنى قىلىش لازىم. شۇ مىنۇتتىن باشلاپ، مەتلۇپنىڭ زىممىسىدە، يەنى مۇكەللەپنىڭ زىممىسىدىچۇ بۇ قىلىش، ئۇنى تەلەپ قىلىنىپ بولغان، بۇ تەلەپ قىلىندى-دە بۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ ئەمر دەيدۇ. الأمر طلب الفعل. الإرادة تخالف وتباين الأمر. ئەمرغۇ تامام مۇنداقكەن. ئىرادىچۇ دېسە، ئىرادە دېگەن ئەمرگە قارىمۇ قارشى بولىدۇ ۋە زىتمۇ زىت بولىدۇ دەيدۇ. تخالف وتباين الأمر. فهي ليست عينه ولا مستلزمة له. وبناء على ذلك، أولا، فقد يريد الله أمرا ويأمر به، كإيمان من علم الله منهم الإيمان، فإنه تعالى أراده منهم وأمرهم به. ئۇنداق بولغاچ، ئۇ نېمە؟ ئەمر. ئۇ ئۆزران، ئۇنداق بولغاچ، ئۇ ئىرادە، ئۇ ئەمرنىڭ ئۆز ئەينىمۇ ئەمەس ۋە ئۇ ئىرادىچۇ، ئۇ ئەمرنى لازىملىقىچىمۇ ئەمەس. بۇنىڭغا بىنائەن، بىرىنچى، ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئىشنى، بىر ئەمرنى مەقسەت قىلىدۇ دەيدۇ. بىر ئەمرنى مەقسەت قىلىدۇ ۋە ئۇنىڭغىچۇ بۇيرۇيدۇ. ھەم ئىرادە قىلىدۇ، ھەمچۇ بۇيرۇيدۇ. بىر ئادەمنىڭ ئىمانىغا ئوخشاشكى بىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئادەملەردىن، مەسىلەن، ئىمان كەلتۈرۈشنى بىلدى. ئىمان كەلتۈرۈشنى بىلدى. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئادەمدىنچۇ، ئۇ ئىماننى ئىرادە قىلدى ۋە ئۇ ئادەملەرنىچۇ ئىمانغىچۇ بۇيرۇدى، دەيدۇ. بۇ يەردە ئەمر بىلەن ئىرادە مۇنداق بىر جەمئىي كېلىدىغان يەرلىرىمۇ بار دەيدۇ. فقد يريد الله أمرا ويأمر به كإيمان من علم الله منهم الإيمان، فإنه تعالى أراده منهم وأمرهم به. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. ئاللا بىر ئىشنى ئىرادە قىلىدۇ ۋە ئۇ ئىشقىچۇ بۇيرۇيدۇ. كإيمان من. بىر كىشىنىڭ ئىمانىغا ئوخشاشكى دەيدۇ. مەيلى مەن ئىسىم مەۋسۇل. بۇ ئىسىم مەۋسۇل مەيلى بۇنىڭدىن جەمئىي بولسۇن، مۇسەننا بولسۇن، جەمئىي بولسۇن، مۇزەككەر بولسۇن، مۇئەننەس بولسۇن، ھەممىسىگە ئىشلىتىلىدۇ مەننىڭ ئۆزىنى. شۇڭا بىر كىشىنىڭ ئىمانىغا ئوخشاشكى بىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشىلەردىن، مىنھۇم، مەنگە قايتىدۇ-دە. چۈنكى مەن ئىسىم مەۋسۇل، بۇ يەردە جەمئىي مەنىسىدە كەلگەن ئىسىم مەۋسۇلدا. بىر كىشىنىڭ ئىمانىغا ئوخشاشكى بىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشىلەردىن ئىماننى بىلدى. شۇ سەۋەبلىك ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق قىلدى؟ ئىرادە قىلدى ئاللا ئۇ ئىماننى ئۇ كىشىلەردىن. ۋە بۇيرۇدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشىلەرگە ئۇ ئىماننى دەيدۇ. ھەم ئىرادەت ۋە ئەمر مانا بۇ يەرگە جەمئىي كەلدى دەيدۇ، دېمەك. ئىككىنچى، وقد لا يريد ولا يأمر كالكفر من هؤلاء، فإنه تعالى لم يرده منهم ولم يأمرهم به. ئىككىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە ئىرادىمۇ قىلمايدۇ ۋە ئۇنى بۇيرۇمايدۇ. قانداق دېگەندە، ئاشۇلاردىن بولغان، ئاش ئىنسانلاردىن بولغان كۇپۇرغا ئوخشاش، مەسىلەن. ئاش ئىنسانلاردىن بولغان كۇپۇرغا ئوخشاش. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ نېمىنى، ئۇ كۇپۇرنى ئۇلاردىن ئىرادە قىلمىدى يەنە. فإنه تعالى لم يرده منهم. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىرادە قىلمىدى ۋە ئاللا ئۇ كۇپۇرنى مىنھۇم. ئاشۇ مەن يەنە يۇقىرىقى ئاشۇنى قايتىدى-دە. ئۇ جەمئىي مەنىسى-دە. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىرادە قىلمىدى ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كۇپۇرنى ئۇ ئىنسانلاردىن ئىرادە قىلمىدى ۋە ئۇ ئىنسانلارنىچۇ ئۇ كۇپۇرغا ھەم بۇيرۇمىدى. ھەم ئىرادە قىلمايدۇ، ھەم بۇيرۇمايدۇ. مۇشۇنىڭدەك دەيدۇ. ئىرادەت ۋە ئەمر. ما يەردە نېمە بولدى؟ جەمئىي كەلمەيدىغان بولدى-دە. ھەم ئىرادىمۇ قىلمايدۇ، ھەم بۇيرۇمايدۇ. ئىرادەت بىلەن ئەمرنىڭكى پەرقى مانا مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ-دە. بەزىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەم ئىرادە قىلىدۇ ۋە بۇيرۇيدۇ. مانىڭدا ئىككىنچى سۈرەتتە ئىرادىمۇ قىلمايدۇ، بۇيرۇمايدۇ. ئۈچىنچى سۈرىسى وقد يريد ولا يأمر. كالكفر الواقع ممن علم الله تعالى عدم إيمانهم وكالمعاصي فإنه أراد ذلك ولم يأمر به. ئۈچىنچى سۈرىتى، بەزىدە ئىرادە قىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ۋەلەكىنچۇ ئۇنى بۇيرۇمايدۇ. بىر كۇپرىغا ئوخشاشكى، يۈز بەرگۈچى بۇ كۇپرى، ۋەلئىيازۇبىللا. بىر كىشىدىنكى بىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئىمان كەلتۈرمەسلىكىنى بىلگەن كىشىلەردىن يۈز بەرگەن كۇپرىغا ئوخشاش. ۋە مەسىيەتكە ئوخشاش. وكالمعاصي كالكفر ئەتتى. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ئىرادە قىلدى، ئەمما ئاللانىڭ ئىرادىسى بىلەن بولدى. ئەمما نېمە قىلمىدى؟ ئۇنىڭغا چوقۇم سەن كۇپۇر بول ياكى مەسىيەت قىل دەپ ئۇنىڭغا بۇيرۇمىدى. ھە، بۇنداق بۇ سۈرەتتىمۇ كېلىدۇ دەيدۇ. تۆتىنچى سۈرەت، وقد يأمر ولا يريد كإيمان الكافرين فإنه أمرهم به ولم يرده منهم. بەزىدە بۇيرۇيدۇ، ئەمما مەقسەت قىلمايدۇ، ئىرادە قىلمايدۇ. خۇددى كاپىرلارنىڭكى ئىمان كەلتۈرۈپ قالغىنىغا ئوخشاش، كاپىرلارنىڭ ئىمانىغا ئوخشاش. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇيرۇدى، ئاللا ئۇ كاپىرلارنى نېمىگە؟ ئۇ ئىمانغا بۇيرۇدى. ولم يرده منهم، ۋە ئىرادە قىلمىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمىنى؟ ئۇ ئىماننى ئۇلاردىن ئىرادە قىلمىدى. ئەمما بۇيرۇدى. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. بۇ تۆت سۈرەتتە كېلىدۇ دەيدۇ. ئەمر بىلەن ئىرادىنىڭكى پەرقى مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. خوش، مغايرة الإرادة للعلم والرضا. ئەم بۇ ئىرادە بىلەن ئەمرنىڭ پەرقىغۇ مۇنداق ئىكەن. ئەم بۇ ئىلىم بىلەن رىداغا بولغان ئوخشاشماسلىق نېمە دەيدۇ. مغايرة الإرادة للعلم والرضا. والإرادة أيضا تخالف العلم بمعنى أنها ليست عين العلم ولا مستلزمة له لتعلق العلم بالواجب والمستحيل والجائز، ولا تتعلق الإرادة إلا بالجائز فقط. ئەم بۇ يەردە ئىرادەتنىڭكى ئىلىم ۋە رىزاغا بولغان ئوخشاشماسلىقى قانداق؟ قەيەردە بىر يەرگە كېلىپ، قەيەردە ئوخشاشماي قېلىپ قالىدۇ دەيدۇ. دېسە، ئىرادەت دېگەن ھەم ئىلىمغا قارشى، ئىلىمغا مۇخالىپ كېلىدۇ. قانداق گەپ بۇ دېسە، شۇ مەنا بىلەنكى چوقۇم ئۇ ئىرادەت، أنها. شۇ مەنا بىلەنكى چوقۇم ئىرادەت ئەمەس ئۇ ئىرادەت ئىلىمنىڭ ئۆز ئەينى ئەمەس. ۋەلا ئۇ ئىرادەتچۇ ئىلىمنى لازىملىقچۇمۇ ئەمەس. نېمە ئۈچۈن دېسە، ئىلىم دېگەننى ئالاقىدار بولغانلىقى ئۈچۈن ۋاجىپقا ۋە مۇستەھىلغا ۋە جائىزغا. بۇ ئىلىمنىڭ تەئەللۇقىسىمۇ شۇنىڭغا ئوخشاش. ۋاجىپقىمۇ تەئەللۇق تاپىدۇ. ۋاجىبۇل ۋۇجۇد. بۇ مۇستەھىل، مۇستەھىل ۋۇجۇدقىمۇ تەئەللۇق تاپىدۇ. مۇستەھىل بولغان نەرسە، ئىجتىمائۇن نەقىزەين، شەرىكۇل بارى، ۋەلئىيازۇ بىللاھ، ئۇ بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەققىدە نۇرغۇن، مەسىلەن، بولغان، نېمە، مۇستەھىل. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئالاقىسى مۇستەھىل بولغان نۇرغۇن نەرسىلەر بار. ئەرز، نەقىس، تەئەددۇد، ئۇ بۇدىن ئىبارەت، ۋەلئىيازۇ بىللاھ. بۇنى مۇستەھىل دېگەنتۇق. ۋە جائىز، بولۇش، بولماسلىق پاراللېل، ئوخشاش بولسىمۇ بولىدىغان، بولمىسىمۇ ئۇنىڭكى بولۇشنىڭكى ھەم زۆرۈرىيىتى يوق، بولماسلىقنىڭ ھەم زۆرۈرىيىتى يوق. جائىزگەن بۇ. ئىككى تەرەپ، 50تە 50. بۇ جائىز دېگەنتۇق. مۇمكىناتلار ئوخشاش. يا كائىنات ئالىمى ئوخشاش. دېمەك، بۇ ئىلىم مۇشۇنداق نېمىگە ئالاقىدار بولىدۇ دېسە، ھەم ۋاجىپقا، مۇستەھىلغا ۋە جائىزغا. ئىرادەتكە كەلسەكچۇ دېسە، ئەمما ئىرادەت ئالاقىدار بولمايدۇ بۇ ئىرادەت پەقەتلا جائىزغا دەيدۇ. مۇمكىن ۋە نېمىگىچۇ؟ مۇمكىناتقا ئالاقىدار بولىدۇ، جائىزغا ئالاقىدار بولىدۇكى، ۋاجىپ بىلەن مۇستەھىلغا ھېچقانداق ئۇنىڭكى يېقىنلاشمايدۇ، ئۇنىڭ ئالاقىسى بولمايدۇ دەيدۇ ئىرادەت. ئىرادەت دېمەك پەقەتلا جائىزغا ئالاقىدار بولىدۇ. ئىلىم بولسىچۇ دېسە ۋاجىپ، مۇستەھىل ۋە جائىزغا ئالاقىدار بولىدۇ. بۇنىڭ ئوخشاشماسلىقى مانا مۇشۇ دەيدۇ. الغرض من ذكر مخالفة الإرادة للعلم. ئەمدى بۇ يەردىكى ئىرادىنىڭكى ئىلمىغا ئوخشاشماسلىقنى تىلغا ئېلىشتىن بولغان مەقسەت بۇ نېمە دېسە، الغرض من ذلك الرد على من زعم من المعتزلة أن إرادته تعالى، لفعله، علمه به، فرد بمغايرة الإرادة للأمر وللعلم. ئۇنىڭدىن بولغان مەقسەت مۇئتەزىلىلەردىن بولغان بەزى گۇمان قىلغان كىشىگە رەددىيە بېرىشتۇر دەيدۇ. رەددىيە بېرىشتۇر بىر كىشىگىكى گۇمان قىلىدۇ ئۇ كىشى نېمىدىن؟ مۇئتەزىلىلەردىن مۇنداق چېچىلىپ چىققان، مۇنداق گۇمان قىلغان، مەيدانغا كەلگەن كىشىلەرگە رەددىيە بېرىشتۇر. نېمە دەپ، شۇ قانداق رەددىيە بېرىش؟ شۇنىڭكى چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىرادە قىلغۇچى ئۆزىنىڭكى، نېمىسىنى، ئۆزىنىڭ پېئلىنى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىرادە قىلىشى ئۆزىنىڭ پېئلىنى، ئۇ پېئلنى، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىلىشىدۇر ئۇ پېئلنى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىرادە قىلىشى، ئۆزىنىڭ بىر پېئلىنى ئىرادە قىلغانلىقى، ئۇ ئاللانىڭ بىلگەنلىكىدۇر ئۇ پېئلنى. مۇئتەزىلە مانا دەيدىكەندە. فرد بمغايرة الإرادة للأمر وللعلم. شۇ سەۋەبلىك قانداق بولدى؟ رەددىيە بەردى بۇ ئىرادەتنىڭكى ئوخشاشماسلىقىغا، ئەمر ۋە ئىلمىغىچۇ مۇغايەرە، باشقا-باشقا ئوخشاشماس ئىكەنلىككە مۇنداق رەددىيە بېرىش مەقسەت شۇ دەيدۇ. بۇنى تىلغا ئېلىپ قېلىشقا مەقسەت شۇ. وكذلك تغاير الإرادة الرضا، فرضاه تعالى غير إرادته، فرضاه تعالى هو قبول الشيء والإثابة عليه. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئوخشاشمايدۇ. ئىرادەت رىداغا ئوخشاشمايدۇ. وكذلك تغاير الإرادة الرضا. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئوخشاشمايدۇ، مۇغايىر بولىدۇ، ئىرادەت رىداغىچۇ ئوخشاشمايدۇ. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رىزاسى دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىرادىسى ئەمەس دېمەكچى دەيدۇ. ئىرادىسىدىن غەيرى دېگەن گەپ. ئاللا بىر ئىشلاردىن رازى بولدى دېگەن گەپ ئۇنى ئىرادە قىلدى دېگەنلىك ئەمەس دەيدۇ-دە. ئاللانىڭ رىزاسى ئاللانىڭ ئىرادىسىدىن باشقا. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رازى بولغانلىقىچۇ، ئۇ بىر نەرسىنى قوبۇل قىلغانلىق بوپتۇ، ئەمما ئىش يارىدى، ما نەرسە، ما بۇ نەرسە مېنىڭ قارشىمدا مەقبۇل دېگەنلىك. ۋە ئۇنى قارىتا ساۋاب بېرىشتۇر دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رىزاسى، ئۇ رىدا بولسىمۇ شەيئىنىڭ مەقبۇل بولۇشىدۇر ۋە ئۇ شەيئىگە قارىتا ئانىڭدىن كېيىن مەقبۇل بولغاندىن كېيىن ساۋاب بېرىشتۇر دەيدۇ. ئىرادە دېگەن رىداغا مۇشۇنداق ئوخشاشمايدۇ دەيدۇ. خوش. الغرض من ذكر مخالفة الإرادة للرضا. ئەمدى مەقسەت بۇ يەردە ئىرادەتنىڭكى رىداغا مۇخالىپ ئىكەنلىكىنىڭ ئوخشاشماسلىقىنى تىلغا ئېلىشتىن بولغان مەقسەت نېمە دېسە، الغرض منه الرد على من فسر الإرادة بالرضا، فإن الإرادة قد تتعلق بما لا يرضى به الله سبحانه، كالكفر الواقع من الكفار، فإنه تعالى أراده ولا يرضى به. مەقسەت ئەم بۇ يەردە، مەقسەت ئۇنى زىكىردىن. بۇ زىكىردىن بولغان مەقسەت نېمە دېسە، بۇ ئىرادەتنىڭكى رىداغا بولغان ئوخشاشماسلىقىنى زىكىر قىلىشتىن بولغان مەقسەت، غەرەز نېمە دېسە، مەقسەت ئۇ زىكىر قىلىشتىن رەددىيە بېرىشتۇر. كىمگە دېسە، ئىرادەتنى رىزا بىلەن شەرھلەپ، رىدا بىلەن تەپسىر قىلغانلارغا قارىتا، ئىرادەت دېگەن رىدانىڭ ئۆزى دېگەنلەرگە قارىتا رەددىيە بېرىشتۇر دەيدۇ. چوقۇم ئىرادەت دېگەننىچۇ، مەسىلەن، ئۇ قانداق بولىدۇ دېسە، ئاللا ئېنىڭغا رازى بولمايدىغان نەرسىگىمۇ تەئەللۇق تاپقىلى قالىدۇ. كۇپرغا ئوخشاش. كۇفركى يۈز بەرگۈچى بۇ كۇفر كۇپپارلاردىن. ئاللا تائالا ئۇنى ئىرادە قىلدى، ئەمما ئۇنىڭغا رازى بولمايدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. دېمەك، ئىرادەت دېگەن رىزادىن باشقا مەيدە دەيدۇ. فإنه تعالى أراده ولا يرضى به. الأدلة على وجوب صفة الإرادة لله تعالى. ئەمدى بۇ ئىرادەت دېگەن سۈپەتنىڭكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ۋاجىپ بولۇشىغا بولغان دەلىل قايسى دېسە، بۇ دەلىللەر، الأدلة على وجوب صفة الإرادة لله تعالى. ئىرادەت دېگەن، ئىرادەتنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن، ئىرادەت دېگەن سۈپەتنىڭ ئاللا تائالا ئۈچۈن ۋاجىپ بولۇشىغا بولغان دەلىللەر. دليلها العقلي. الله صانع العالم، الله صانع العالم بالاختيار. وكل من كان كذلك تجب له الإرادة. فالله تعالى تجب له الإرادة. ئەم ئۇنىڭكى ئۇ دەلىل، ئەقلىي دەلىل نېمە دېسە، ئەقلىي دەلىلى، ئاللا، بۇنىڭ بىر قىياسى بار. ئاللا پۈتۈن كائىناتنى، پۈتۈن مەخلۇقاتلارنىڭ ئۆزىنى ئۆز ئىختىيارى، ئۆز ئەركىنلىكى بىلەن ياراتقۇچىدۇر. وكل من كان كذلك. الله صانع العالم بالاختيار. بۇ سۇغرا بولدى مانا بۇنىڭدا. وكل من كان كذلك تجب له الإرادة. ھەر قانداق كۈچ، وكل من كان. وكل من كان كذلك. ھەر قانداق كۈچكە، ئەگەر ئاشۇنىڭغا ئوخشاشلا بولغان بولسا، بىر نەرسىنىچۇ ئۆز ئىختىيارىلىكىلا يارىتىدىغان بولسا، ئۇنىڭغا ئىرادەت ۋاجىپ بولىدۇ دەيدۇ. الله صانع العالم بالاختيار وكل من كان كذلك دېگەنى، يەنى وكل من كان يصنع العالم بالاختيار تجب له الإرادة دېمەكتە مانادا. كذلك دېگەنلىكنىڭ ئۆزىدە وكل من كان كذلك دېگىنى وكل من كان يصنع أو صانع العالم بالاختيار تجب له الإرادة دېمەك. بۇ كۇبرا بولدى. بۇ كۇبرا بولدى. بۇنىڭ دېمەك، صانع العالم بالاختيار وكل من كان صانع العالم بالاختيار، بۇ ھەددىل ئەۋسەت بولدى. ئېلىۋاتتۇق، قېلىپ قالغىنى الله تجب له الإرادة. نەتىجە بۇ بولدى. دېمەك، بۇنىڭدىن بۇ ھەددىل ئەۋسەت مۇتەكەررىرنى ئېلىۋەتتۇق. قالغىنى فاللاھۇ تائالا تەجىبۇ لەھۇل ئىرادە. بۇ قالدى، نەتىجە بولدى. دېمەك، ئاللا ئالەمنى ئۆز ھۆررىيىتى بىلەن، ئۆز ئىختىيارلىقى بىلەن ياراتقۇچىدۇر. ھەر قانداق كۈچكى ئاشۇنىڭغا ئوخشاشلا بولالايدىغان بولسا، ئۇنىڭغا ئىرادەت ۋاجىپ بولىدۇ. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ ئىرادەت ۋاجىپ دېمەكچى دەيدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا ئەقلىي دەلىل قايسىسى؟ وجود التنوع والاختلاف في الكون يدل على أن خالقه مريد مختار، ككون هذا طويلا وهذا قصيرا وهذا صحيحا وهذا مريضا وهذا أبيض وذاك أسود إلى آخره. يەنە ئەمدى ئۇنىڭدىن باشقا ئەقلىي دەلىل قايسى دېسە، بۇ ئىرادەت دېگەن سۈپەتنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ۋاجىپ بولغانلىقىغا، ۋاجىپلىقىنى ئۇقتۇرىدىغان ئەقلىي دەلىل قايسى دېسە، تەنەۋۋۇنىڭ مەۋجۇت بولۇشى. بىر نەرسىنى بىر خىل نەرسە-كېرەكلەرنىڭچۇ بىر نەچچە خىل ھالەتتە مەۋجۇت بولۇشى. ۋە مۇشۇ كائىناتنىڭ ئۆزىدە ھەر خىل ئوخشاشماسلىقى، بىر ئوخشاشماسلىقنىڭ مەۋجۇت بولۇشى. وجود التنوع والاختلاف في الكون. كائىناتچۇ، ھەر خىل ئوخشاشماسلىق، تۈرلى-تۈرلى، نەۋ-نەۋ نەرسىلەر مەۋجۇت بولۇشى. مۇشۇ ۋۇجۇد ئۇقتۇرىدۇ، مۇشۇ نەرسىنىڭ بولغانلىقى ئۇقتۇرىدۇ، ئاي بولغانلىق شۇنى ئۇقتۇردىكى چوقۇم، ئاي كائىناتنىڭ خالىقى مۇرىدكەن، مۇختاركەن دېگەننى ئۇقتۇرىدۇ دەيدۇ. بۇنىڭ بولغىنىغا ئوخشاش، ئۇزۇن بولغىنىغا ئوخشاش. ۋە بۇنىڭ قىسقا بولغىنىغا ئوخشاش. بۇ ساغلام بولغاندەك ۋە بۇ كېسەل بولغاندەك، بۇ ئاق، بۇ قارا ۋە ئۇنىڭدىن باشقا دەيدۇ. مۇشۇنىڭ ئۆزى ھەممىسى ئۆزى ئىرادىسى بىلەن، ئۆز ھۆررىيىتى بىلەن، ئۆز ئەركىنلىكى، ئىختىيارى بىلەن يارىتىپتۇ دېگەننى ئۇقتۇرىدۇ. مۇشۇ تۈرلى-تۈرلى بولغانلىقنىڭ ئۆزى، مۇشۇ ئوخشاشماسلىقنىڭ ۋۇجۇدى مەۋجۇت بولغانلىقى نېمە دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇ دۇنيانى ئىختىيار بىلەن ياراتقانلىقىنىڭ ئەقلىي دەلىلى شۇ دەيدۇ. ئىرادەت دېگەن سۈپەتنىڭكى مەۋجۇت بولۇشنىڭكى ياكى ۋاجىپ بولۇشىنىڭ دەلىلى بۇ دەيدۇ. ويمكن أن نقول لو لم يكن تعالى مختارا لكان مكرها، ولو كان مكرها للزم وجود من يكرهه فيكون عاجزا. كيف وقد ثبت أنه واجب الوجود فانتفى كل ما عداه، وثبت أنه تعالى قادر لا يعجزه شيء. يەنە مۇمكىن بولۇشى شۇنىكى دېگەيمىز بىز. يەنە بىر ئەقلىي دەلىلىمىز بار. شۇنداق دېيەلەيمىز دەيدۇ. شۇنداق دېيىشىمىز مۇمكىن. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، بىز مۇختار دېدۇق، ئۆز ئىختىيارلىقى بىلەن، ئۆز ئىرادىسى بىلەن كائىناتنى ياراتقۇچى، مۇرىدۇن مۇختار دېدۇق، مەسىلەن، ئىرادەت مۇشۇنداق ۋاجىپ بولىدۇ دەپ تۇرۇپ، ئاللا تائالا مۇشۇنداق مۇختار بولمايدىغان بولسا، ئۆز ئىختىيارىغا، ئۆز ئىرادىسى بىلەن ياراتمايدىغان بولسا، لكان مكرها. ئەلبەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا باشقا بىر كۈچ تەرىپىدىنچۇ زورلانغان بولۇپ قالاتتى. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ۋەلئىيازۇبىللا، ئۇنداق باشقا بىر كۈچ تەرىپىدىن زورلىنىپ قېلىپ قالسا، ولو كان مكرها للزم وجود من يكرهه. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا باشقا بىر كۈچ تەرىپىدىن زورلىنىپ قېلىپ قالسىچۇ، ئەلبەتتە، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئۇ زورلىغۇچى كۈچنىڭ ۋۇجۇدى لازىم كېلەتتى. ئەمەلىيەتتە ئۇنداق كۈچ يوق. ئۇ ۋاقىتتا، ۋەلئىيازۇبىللا، فيكون عاجزا. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاجىز بولۇپ قالغان بولاتتى. قانداق؟ قانداق مۇنداق ئىش بولسۇن؟ وقد ثبت أنه واجب الوجود. ھەقىقەتەن ئۇ مۇقىم ئىسپاتلىنىپ سابىت بولغان تۇرسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋۇجۇدى، مەۋجۇت بولۇشى قەتئىي ۋاجىپ، بولماي بولمايدۇ دېگەن بۇ سابىت بولغان تۇرسا، قانداقمۇ ئاجىز بولسۇن، قانداقمۇ يەردە مۇكرىھ مەۋجۇت بولسۇن، فانتفى كل ما عداه. ئانداق بولغاندىكىن ھەممىسى يوق بولدى. نېمە يوق بولدى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇكرەھ بولۇشى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاجىز بولۇشى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇختار بولالماسلىقى. ئەگەر مۇختار بولالماي قېلىپ قالسا، مۇكرەھ بولۇپ قالىدىكەن. مۇكرەھ بولۇپ قېلىپ قالسا، ئۇ مۇكرىھنىڭ ۋۇجۇدى لازىم كېلىپ قېلىپ قالىدىكەن. ئۇ مۇكرىھ بولۇپ قالغاندىچۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاجىز بولۇپ قېلىپ قالىدىكەن. قانداق مۇنداق ئىش بولسۇن؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋاجىبۇل ۋۇجۇد بولغان زات بولسا، بۇنىڭ سۇبۇتى مۇھەققەق تۇرسا، ئۇنداق بولغاندىكىن، فانتفى كل ما عداه. يوق بولدى-دە، ئۇ ئاللانىڭكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن باشقىسىنىڭكى ھەممىسى يوق بولدىكى، قايسى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، مەسىلەن، مۇكرەھ بولۇشى، مۇختار بولالماسلىقى، يەنىچۇ ئاجىز بولۇشىدىن ئىبارەت مۇشۇنىڭ ھەممىسى يوق بولدى. ۋە سابىت بولدىكى، وثبت أنه تعالى قادر لا يعجزه شيء. سابىت بولدىكى، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قادىركەن. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىچۇ ھېچقانداق بىر نەرسە ئاجىز قىلالمايدىكەن دېگەن بۇ سابىت بولدى دەيدۇ. وأيضا فقد اتفق كل على إطلاق القول إنه تعالى مريد، وشاع ذلك في كلامه تعالى وكلام أنبيائه عليهم السلام، ولا يفهم من قولنا مريد بحسب اللغة إلا ذات ثبتت لها الإرادة، إذ لا يعقل مريد بلا إرادة، وإن نازع في ذلك المعتزلة. ۋە ھەم ھەقىقەتەن بىرلىككە كەلگەن بولدى-دە، فقد اتفق كل، ھەممەيلەن بىرلىككە كەلدى. شۇنى ئىشلىتىشكە، بىر قەۋلنى ئىشلىتىشكە، بىر قەۋلنى ئىشلىتىشكە بىرلىككە كەلدى. نېمە دەپ؟ چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇرىد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز ئىرادىسى بىلەن ياراتقۇچى، ئۆز ئىختىيارى بىلەن ياراتقۇچى دېگەن مۇشۇ قەۋلنى ئىشلىتىشكە پۈتۈن ھەممەيلەن، پۈتۈن، نېمە، ئەقىدە، تەۋھىد ئۆلىمالىرى، ئىلمىل كالامچىلار بىرلىككە كەلدى دەيدۇ. ۋە ھەم مۇشۇ قەۋل ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى نېمىسىدە كەڭ تارقالدى بۇ سۆز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كالامىدىمۇ ھەم قۇرئانى كەرىمدە. وكلام أنبيائه عليهم الصلاة والسلام. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەيغەمبەرلىرىنىڭ كالامىدىمۇ بۇ مۇرىد دېگەن سۆز ئاللانىڭ كالامىدا شۇنداق كەڭ تارقالغاندەك، ئاللانىڭ پەيغەمبەرلىرىنىڭ كالامىدىمۇ، ھەدىس شەرىپلىرىدىمۇ ناھايىتى كەڭ تارقالدى دەيدۇ. ۋە بىزنىڭكى بۇ مۇرىد دېگەن سۆزىمىزدىن، تىل ھېسابى بىلەن ئېيتقاندا، پەقەت نېمىنى چۈشىنىدۇ؟ مۇرىد دېگەن گەپتىن بىر زاتنى چۈشىنىلىدۇ. كى، ئۇنىڭ ئۈچۈن بىر ئىرادە سابىت بولغان بىر زات چۈشىنىلىدۇ. مۇرىدۇن دېگەن گەپتىن پەھمى قىلىنمايدۇ. بىزنىڭ مۇرىدۇن دېگەن سۆزىمىزدىن لۇغەت ھېسابى بىلەن، لېكىن بىر زاتنى پەھمى قىلىنىدۇ. بىر زاتكى، ئۇنىڭ ئۈچۈن ئىرادە سابىت بولغان. ذات من ثبت له الإرادة. مۇشۇنىڭ ئۆزىنى چۈشىنىلىدۇ مۇرىد دېگەن گەپتىن دەيدۇ. لېكىن بىر زاتنىڭكى سابىت بولغان زات ئۈچۈن ئىرادە سابىت بولغان بىر زاتكەن مۇرىد دېگەن گەپ، ھە، بۇ بىر زات، ذات من ثبت له الإرادة. بۇنىڭ ئۈچۈن ئىرادە بىر سابىت بولغان بىر زاتكەن. بىر ئىشنى قىياس قىلالايدىكەن، ئىختىيارىي، ئۆز ئەركىنلىكى، ئۆز ھۆررىيىتى بىلەن قىلالايدىكەن دېگەن مۇشۇ گەپ، مۇشۇ ئۇقۇم چۈشىنىلىدۇ مۇرىدتىن دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، إذ لا يعقل مريد بلا إرادة. ئۇ مۇرىد بولغان تۇرۇقلۇق ئىرادىسىز مۇرىد دېگەن گەپنى ئۇ ئەقىلگە ئېلىش مۇمكىن ئەمەس دەيدۇ. چۈنكى تەئەققۇل قىلىنمايدۇ. ئەقىلگە سىغمايدۇ ياكى مۇرىد دېگەن گەپ، چۈنكى ئەقىلگە ئېلىنمايدۇ. مۇرىدنى ئىرادىسىز. مۇرىد بولغان يا ئۇنىڭ ئىرادىسى بولمىغان قانداق گەپ بۇ؟ مەسىلەن، بىر ئادەمنى ئالىم دېگەن بولسا، ئۇنىڭ ئىلمىسى بولمىسا، ئالىم دېگىلى بولمايدۇ. مەسىلەن، بىر ئادەم كاتىپ دېيىلىپتۇ، ئۇ بىر قەلەم تۇتۇشقا، بىر نەرسە يېزىشنى بىلمىسە، ئۇنى كاتىپ دېگىلى بولمايدۇ. شۇنىڭغا ئوخشاش بىر گەپ. گەرچە مۇشۇ ھەقتە مۇئتەزىلە پىرقىسى بىراز تالاش تارتىش قىلغان بولسىمۇ، بۇنىڭغا ئاساسەن، ئۆلىمالارچۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، بۇ ئىلمى كالام ئۆلىمالىرىنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇرىد ئىكەنلىكىگە ئىتتىپاق كەلدى، بىرلىك كەلدى دەيدۇ. ئەمدى يۇقىرىقىغۇ ئۇ نېمە ئىكەن؟ بۇ ئىرادەت دېگەن سۈپەتنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ۋاجىپ ئىكەنلىكى بولغان دەلىل ئەقلىي بولدى. خوش، ئەمدى بۇ يەردىكى ئىرادەت دېگەن سۈپەتنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ۋاجىپ ئىكەنلىكى بولغان نەقلىي دەلىل قايسى دېگەندە، نەقلىي دەلىل قۇرئانى كەرىمدىن تۆۋەندىكىچە. الدليل النقلي على صفة الإرادة. قال تعالى: فعال لما يريد. وربك يخلق ما يشاء ويختار. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير دەيدۇ. بۇ ئىرادەت دېگەن سۈپەتنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ ۋاجىپ ئىكەنلىكى بولغان نەقلىي دەلىل، ئايەت ۋە ھەدىستىن بولغان دەلىل قايسى دېگەندە، ئىرادەت دېگەن سۈپەتنىڭكى، سۈپەتكە بولغان نەقلىي دەلىل دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، فعال لما يريد. ئۆزى خالىغانچە، ئۆز ئىختىيارى، ئۆز ئىرادىسى بىلەن. ئۇ پەئئال، سىيغە مۇبالىغىدە بۇ. يەنى پەئئال. يەنى بۇ قىلغۇچى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئىشنى لما يريد، ئۆزى مەقسەت قىلغان ئىشلارنى قىلغۇچى. ھېچقانداق بىر پۇتلىكاشچان، ھېچقانداق بىر مۇكرىھ، ئۇ بۇ بولمايدۇ-دە. ئۆز ھۆررىيىتى بىلەن، ئۆز ئىرادىسى، ئۆز ئىختىيارى بىلەن قىلغۇچى. وربك يخلق ما يشاء ويختار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يەنى سېنىڭ رەببىڭ خالىغان نەرسىنى يارىتىدۇ ۋە قانداق قىلىدۇ؟ ئىختىيار قىلىدۇ دەيدۇ. خالىغان نەرسىنى يارىتىدۇ ۋە ئىختىيار قىلىدۇ دەيدۇ. مانا بۇنى يختار. يەنى دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز ئىختىيارلىقى بىلەن نېمە قىلىدۇ؟ يارىتىدۇ دەيدۇ. ھېچقانداق مۇكرىھ، ئۇ بۇ بولمايدۇ. قل اللهم مالك الملك دېسىلە، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەي ئاللا، ئەي مالىكەل مۇلك. تؤتي الملك من تشاء. خالىغان ئادەمگە سەن پادىشاھلىقنى بېرىسەن. خالىغان ئادەمدىن بۇ پادىشاھلىقنى تارتىپ ئېلىۋاتىسەن. خالىغان ئادەمنى ئەزىز، ئۈستۈن قىلىسەن. خالىغان ئادەمنىچۇ خار، زەبۇن قىلىسەن. سېنىڭ قۇدرەت قولۇڭلاندۇر بارلىق نېمە بار، سېنىڭ قۇدرىتىڭلاندۇر بارلىق ياخشىلىق بار. ھەقىقەتەن سەن ھەر نەرسىگە قادىردۇر، ياكى ھەقىقەتەن سەن ھەر نەرسىنىچۇ ئۆلچىگۈچىدۇر. دەپ، بۇ مانا ھەممىسى فعال لما يريد. بۇنىڭ ئىرادەت دېگەن سۈپەتنىڭكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ۋاجىپ ئىكەنلىكىنىڭكى ئايەت كەرىمدىن بولغان دەلىلى. مانىڭدا وربك يخلق ما يشاء ويختار، مۇختار، ئەركىن، ئۆز ئىختىيارى بىلەن نەرسە-كېرەكنى يارىتىدىغانلىقىنىڭ، مەسىلەن، بۇ نەقلىي دەلىللىرى. دېگەندەك. ۋە تۆۋەنكى ئايەتتىمۇ شۇ، إنك على كل شيء قدير. ھەر نەرسىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۈچى يەتكۈچىدۇر. ھېچقانداق ئۇنىڭغا بىر توغرا تۇرۇۋالغۇچى، ھېچقانداق ئۇنىڭغىچۇ پۇتلىكاشچان بولغۇچى يوق. ئۆز ئىرادىسى بىلەن، ئۆز ئىختىيارلىقى بىلەن يارىتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەخلۇقاتلارنى دەيدۇ. خوش، بۇ دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن، ئىنشائاللا. ئەسسالامۇ ئەلەيكۇم.